بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ واجہ برات و عزیزاں، مرچی مئے قرآن مجید ءِ پنچمی درس ایں، سورہ فاتحہ ءِ ہنگا۔ ما پیسرا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم، اے دوئیں آیات کمکے تفسیر کتا۔ تو مرچیگیں درس انشاءاللہ چمدت شروع کنیں۔ مالک یوم الدین، اللہ جل جلالہ فرمانی سورہ فاتحہ تہا، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ تو اے آیت تہا مالک یوم الدین، اللہ جل جلالہ ءِ یک عظیم صفتے بیان بگی کہ اللہ تعالی، دین گوشاں قیامت روچا، حساب و جزائے روچا، ہما روچے مالکیں اللہ جل جلالہ۔ تو آیا اللہ تعالی اے دگہ روچانی مالک نہیں؟ اللہ تعالی دنیا ءِ مالک نہیں؟ ادا چی واسطے گوشتے کہ مالک یوم الدین؟ پرچی کہ آ روچا درستانی ہم ملک و بادشاہی کہ کمکیں اللہ داتگاں، آ ہلاس باں۔ ہچ کسی واسطہ یک تشی ہم پشت نہ کپی۔ اور ہما روچا اللہ رب العالمین ءِ مزنیں بادشاہی پہ بندائن واسطہ ظاہر بی۔ پرچہ کہ درستیں بندہ اودا بادشاہ نہ باں، اودا حاضر نہ، بلکیں بادشاہ، ملک، وزیر، درست، کسان، مزن، غریب، امیر، درست کہ ہستاں، آ یک ڈولا اللہ رب العالمین ءِ دیما اوشتاں۔ تو چمو واسطہ اے عظیم روچ۔ تو اے آیات چہ اے ہوں ثابت بی کہ قیامت روچ ہست ایں اور سرا آئی ایمان آرگ ضروری ایں۔ ایمان رکناں چہ یک رکن ہمشی کہ آخرت سرا ایمان آرگ۔ مومن گوشگ نبی مردم تا وقتے کہ آ آخرت سرا ایمان نیاری۔ اگرچہ نماز وانے، روچگ داری، حج کاں، زکات داں، بلے وقتے کہ آئی ایمان نے آخرت سرا، تو آئی اے اعمال ہچ قبول نہ باں اور آ مومن گوشگ نبی۔ پرچہ کہ ایمان رکناں چہ بنیادی چیزاں چہ یکے ہمشیں۔ تو اے آیت مارا شمارا اے چیزاں ہم نیمگا اشارہ کنگائیں کہ انسان وتی اعمالانی فکرا بہ بی، وتی آخرت فکرا بہ بی۔ اور ہمے چیزاں ما ہر نماز تہا وانگائیں، اشی ما باید دلگوش بکنیں۔ ہر آیات سورہ فاتحہ کہ ما واننے، آ دلگوش کنگ لوٹی، آئی معنی، آئی مفہوم سمجھگ لوٹی اور ہما ڈولا ایمان آرگ لوٹی۔ تو ہر انسان باید وتی عملا بچاریت، نماز وانگائے یا کہ ایدگہ ٹیمہ تلاوت کنے، ہر ٹیمہ وتی عملا بچاریت کہ آ قیامت روچا آ حساب و جزائے روچیں۔ ہمے پیما اے سئیں آیات، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ وقتے کہ اشی سرا انسان ایمان بیاری تو ایمان اجمال، ایمان معنی ہمشان توکا بیان ہے۔ اور توحید سئیں قسم کہ ہستاں، اللہ رب العالمین وحدانیت ہے، آ ہمیں آیاتانی توکا موجود ہیں۔ اور اے آیاتانی تہا اللہ رب العالمین عظیم نام و صفت بیان بیتا۔ و اے آیات تہا، اے آیاتانی تہا ما اللہ رب العالمین ذات، اللہ صفات، اللہ ربوبیت، آئی مبارک نام، اے درو ما زانتاں۔ تو اے آیات الحمدللہ رب العالمین شروع آیات کہ ہستیں آ دلیل ربوبیت اللہ، کہ اللہ درستانی رب ہیں اور اے دگہ ہرچی کہ ہستیں کائنات تہا اے درو مخلوق اللہ مربوب ہیں۔ اور ہمیں پیما الرحمن الرحیم، اے درستیں اسماء و صفات ہرچی کہ ہستاں، اے نام بنیادی نام، بنیادی اللہ رب العالمین نام چہ نام۔ الرحمن الرحیم، مبارک نام اور رحمت اللہ رب العالمین صفات۔ ہمیں پیما مالک یوم الدین۔ وقتی کہ ما ایمان آؤ کہ اللہ رب العالمین رب ہیں، وقتی کہ ما ایمان آؤ اور ما عقیدہ داشت، ما یقین کو کہ اللہ ارحم الراحمین ہیں، اور ما اے ہوں ایمان آؤ کہ اللہ قیامت روچا ایوکا بادشاہ ہیں، گڑا اشیا چہ انسان ءِ دل ءِ تہا، مومن ءِ تہا اللہ ءِ محبت، اللہ ءِ دوستی پیداک بیت۔ پرچہ کہ رب ہمائیں، درستیں چیزاں ترا ہمائی داتگاں، آ کہ ترا دنت، آ ترا انچو احسان کن۔ انسان وقتے کہ اے صفتا اور اے ناما بچاری، اللہ ءِ دل ءِ توکا اللہ ءِ محبت آ لازم پیداک بی۔ اور ہمے پیما الرحمن الرحیم ءَ وقتے کہ ما چاریں، مارا امید اللہ رب العالمین ءَ چہ پیداک بی کہ آ رحمان رحیم اور جواد کریم اللہ رب العالمین۔ اور ہمے پیما مالک یوم الدین ءَ ما چاریں وقتے کو اشی ءَ چہ مومن ءِ دل ءِ تہا خوف پیداک بی اللہ رب العالمین ءَ چہ۔ اور ایمان ہمے بنیاد، ہمے چیزانی سرا ایں۔ یکے محبت اور یکے رجا و امید اور دومی خوف، اللہ ءِ ترس۔ وقتے کہ اے دل ءِ توکا جمع بتا مومن بندہ ءِ، بزاں کہ آئی ءِ ایمان صحیح و سلامت ایں۔ اور ہمے پیما عبادت ءِ تہا اے چیز ضروری ایں۔ عبادت کہ ما کنیں، عبادت ءِ معنی ہوں ہمشیں کہ محبت، اللہ ءِ گوما دوستی اور ہمے پیما اللہ ءِ دیما جھکگ، اے عبادت ءِ لفظی معنی ایں۔ دیما اللہ جل جلالہ فرمائنی، ایاک نعبد و ایاک نستعین۔ اے پیسرا کہ ہستا، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، سورہ فاتحہ اللہ تعالی بہر کتا۔ نیم اللہ ءِ واسطہ ایں کہ اللہ ءِ تعریف و توصیف ایں، آ سئیں آیات ہمے کہ ما ونتا پیسرا۔ ایاک نعبد و ایاک نستعین، اشی نیم اللہ ءِ واسطہ اور نیم بندہ ءِ۔ اور دیم ءِ آیات کہ سئیں ہستاں، آ بندہ ءِ واسطہ ایں۔ اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ تعالی گوشی کہ من نماز سورہ فاتحہ ہمے ڈولا بہر کتا۔ نیم اللہ ءِ صفت و تعریف ایں کہ تو بندہ اللہ ءِ اوشتے، اللہ ءِ دیما اللہ ءِ تعریف توصیف بیان کنے، اور نیم بندہ پدا وتی واسطہ یا لوٹگا ایں۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اشی معنی ہمشیں کہ اے اللہ، ما ایوکا خاص تئی عبادت کنیں۔ یعنی عبادت ایوکا خاص تئی عبادت کنیں، دگہ کسے عبادت نہ کنیں۔ و ایاک نستعین، و اے اللہ جل جلالہ، ما چہ تو چہ مدد لوٹیں۔ نعبد، ما تئی عبادت کنیں۔ عبادت معنی چی ایں؟ عبادت معنی ہمشیں بیان کو کہ انسان متوجہ بہ بی اللہ ءِ گوما، ما نہایت الحب والخضوع، یعنی انتہائی محبت اور انتہائی عاجزی وقتے کہ انسان ءِ دل ءِ تہا پیداک بی، بزاں کہ آ عبادت ایں۔ اے مستریں عبادت ہمشیں۔ اور پدا ہما ڈولا کہ شریعت ءَ گوشتہ، ہما ڈولا عمل بکنگ شریعت ءِ احکامانی سرا۔ اے عبادت معنی ایں۔ اے اللہ، ما خاص تئی عبادت کنیں، دگہ کس عبادت نہ کنیں۔ عبادت چونایا چار چیز سرا اوشتاتا۔ ہرچی کہ عبادت ایں، یک عبادت نا، عام عبادت ءِ معنی ہمے ڈولا ایں۔ یعنی زبان گوما گوشگ اور دل گوما گوشگ اور دل گوما عمل کنگ اور زبان و دست پادن گوما عمل کنگ۔ اے چیز عبادت ہمے چیزانی سرا ایں۔ دل گوشگ چطور ایں کہ انسان دل چطور گوشی، دل چطور گپ جاں؟ آ ہمشیں کہ تو ہمے عقیدہ بدار۔ ہرچی کہ اللہ جل جلالہ گوشتہ سبحانہ و تعالی، وتی نفس بارہ، وتی جند بارہ، وتی مبارک نام، وتی مبارک صفات، اللہ کار، اللہ ملائکہ، آخرت روچ سرا ایمان، فرشتانی سرا ایمان، ہرچی کہ اللہ جل جلالہ فرمائنتا، آہانی سرا ہمے عقیدہ دارگ اور اعتقاد کنگ اور یقین کنگ اور آہاں منگ دلا چے اور آہاں قبول کنگ دلا چے، اے دل ءِ گپ ایں۔ دلا چے ہمے ڈولا انسانا گوشگی ایں۔ اور ہمے پیما زبانا چے گوشگ ہمشیں کہ زبانا تو کلمہ لا الہ الا اللہ وانے اور ہمے پیما ہمے دین اش طرفا دعوت دیئے اور ہما عبودیت کہ آ زبان گوما باں عبادت کنے، دین تبلیغ کنے، گوشے، تو اے زبان عبادت۔ اور ہمے پیما عمل القلب، دل کار، یک کہ دل گپ ایں کہ دل کار ایں۔ تو اے ہوں عبادت توکا بنیادی چیزیں۔ دل کار آ چی؟ محبت، دوستی۔ دوستی ایوکا اللہ رب العالمین ءِ درستاں چہ گیشتر بی۔ توکل اے دل کارے، زبان کار نہ ایں۔ تو شما توکل کتا علی اللہ، دل تئی متوجہ ایں پہ مردگانی سرا، دل تئی توکل ایں پہ بتانی سرا، دل توکل تئی اعتماد پہ اے دگہ ہرچی کہ ہستاں معبود باطلیں، آہانی سرائیں عبادت نہیں۔ دل عبادت کنگی ہیں، دل عمل کنگی ہیں۔ دل عمل ہمیشہ اللہ گوں محبت، توکل ایوکا اللہ سرا بکن، رجوع و انابت اللہ نیمگا بی، ترس و خوف اللہ رب العالمین دوستاں گیشتر بی، رجا امید اللہ چہ بدار، اور دینا اللہ واسطہ مخلص بکن دلا چہ، اور ہمیں پیما دلا چہ اللہ حکمانی سرا صبر بکن، اللہ تقدیر سرا صبر بکن، اور ہمیں پیما دلا چہ اللہ دیما حکمانی دیما جکگ، اے دل کار اندرو۔ تو عمل، انسان جسم اعمال چیا؟ آ نمازیں، جہادیں، نماز تو روے، اے درو اعمالاں، حجیں، اے اعمالاں، مخلوق مدد کنے، اے اعمالاں۔ تو اے عبادت، اے چاریں چیزانی سرا اوشتاتگا۔ ہر انسان دل تہا وقتی کہ اے پیداک بتاں، بزاں کہ آ اللہ رب العالمین خاصیں عبادت کنگا ہیں۔ ہمیں پیما ایاک نعبد و ایاک نستعین، اے یک قسم عہد و وعدہ ای کہ بندہ گوشگائیں کہ اے اللہ، من تئی ایوکا عبادت کناں، دگہ کس سے عبادت نہ کناں، نہ بتانی، نہ درچکانی، نہ پیرانی، نہ زیارتانی، نہ قبرانی، ایوکا ترا چہ امید کشاں۔ ہما چیز تہا کہ آئیا بغیر چہ تو دگہ طاقت نہ داریت۔ اور ہمیں پیما ایاک نعبد، اے اللہ، دگر سرا من توکل اعتماد ایوکا تئی سرا ایں۔ ہمیں پیما جکگ ایوکا تئی واسطہ ایں۔ ذبح اور ہمیں پیما قربانی، ہمیں پیما دعا، پریات، اے درو اے اللہ ایوکا تئی واسطہ کنانی۔ اگر یک انسان زبانا چہ ہمشاں بگوشیت، بلے دلا چو مکن، یا کہ نماز تہا ہنچو بگوشیت اور ڈنا بروتیں، عبادتا غیر بکن، اللہ چہ بغیر قبران عبادتا بکن، آہاں سجدہ بکن، آہاں چہ امید بداریت اور آہانی کرا پریاد و زاری بکن، تو آ حقیقتا ایاک نعبد نہ کنگائیں۔ ایوکا خاص اللہ بندہ نہیں، آ شرک کنگائیں۔ اور ہمیں چیز واسطہ سجیں انبیاء کرام اتکگا، انچو کہ دومی کتاب تہا ما وانگائیں۔ سجیں نبیانی دعوت ہمیں بتا کہ عبادتا ایوکا اللہ بکنے، وگرنہ پیسری صفات کہ اللہ جل جلالہ ونتا، کافر آہانی سرا ایمان بتا، الحمدللہ رب العالمین سرا آہاں ایمان بتا کہ اللہ درستیں جہان رب ہیں، خالق ہیں، مالک ہیں۔ بلے ایاک نعبد ہمدا چہ مشرک جدا با۔ وقتی کہ انسان شرکا یلہ مکن، آئی ربوبیت، آئی اسماء و صفات آ اگر ایمان ہا کار نہ دیاں۔ چم واسطہ انسان عبادت درست اللہ واسطہ خاص کنگی۔ و ایاک نستعین، اور ہمیں پیما مدد، نستعین، استعانہ گوشاں مدد لوٹگ، وتی مقصد ء رسگ واسطہ مدد لوٹگ، اے ہوں اللہ جل جلالہ واسطہ خاص بہ بی۔ ہما چیزے کہ آئی ء اللہ چہ ابید دگہ کس قدرت نہ داری۔ ہاں، اگاں زندگین ئے، آ تئی دیما ایں، تئی ہما اندازہ کہ آئی قدرت ایں، تو آئی ء لوٹے، اے شرکے نہیں۔ بلے آ کہ آئی قدرت ء چہ ڈن ایں تو لوٹے، مثلاً اگاں زندگ ایں تئی دیما بلاہیں بزرگے، تو شما منا ہدایت بدے، تو شما منی دلا ہدایت مان بکن، تو گوشے منا چک بدے، تو گوشے منا اولاد بدے، تو گوشے منا شفا بدے۔ اے ہما چیزاں کہ اللہ رب العالمین ء کاراں۔ چمو واسطہ اے غیر اللہ چہ لوٹگ شرک بی۔ ایاک نعبد و ایاک نستعین، بندہ وتی نماز تہا ہمیں چیزا اقرار کنگا ایں، ہمیں چیزا گوشگا ایں کہ اللہ من چہ تو مدد لوٹاں اور تئی عبادت کناں۔ ہمے چیز مئے دلانی تہا بایدیں ما ہر وقتا حاضر ببیں، ذہنا اشیا بداریں۔ وتی تمامیں عملانی توکا، سجیں کارانی تہا، کسانین و مزنین، حتیٰ کہ عبادت تہا ما مدد کیا لوٹیں؟ ایاک نستعین۔ اللہ چہ مدد بلوٹیں، توفیق چہ اللہ بلوٹیں۔ ہمے پیما کسانین و مزنیں کارانی تہا مدد اللہ چہ بلوٹیں۔ ورگ تہا، وپسگ تہا، لباس تہا، رزق تہا، درستانی تہا مئے توجہ، مئے دل اللہ رب العالمین گوما وابستہ با اور اللہ چہ مدد بلوٹیں۔ اش معنی ہمشی، ایاک نعبد و ایاک نستعین۔ ما وقت دیم کاراں کنیں، ما گوشیں انشاءاللہ۔ چیا؟ اے یک قسمے ہما استعانت باللہ ہیں۔ اللہ چہ مدد یک قسمے لوٹگا ہے کہ اللہ منشا و مراد گون بیت، مدد گون بی، ما انشاءاللہ اے کارا کناں۔ اگر اے چیزا ما نگوشیں، باز پشتا رو انسان۔ اللہ رب العالمین مدد چہ باز پشتا رو۔ سلیمان علیہ الصلوۃ والسلام قصہ معروف ہے کہ آئی ہنچو کہ حدیث ہستیں، اشتی کہ ما وتی سجیں لوگیان گوما شپا ہم بستری کناں، وپساں، وپت واب کناں۔ اور اللہ رب العالمین، یعنی انشاءاللہ نہ گوشت، گوشتی کہ منا شان چہ چک بی، من درستاں اللہ راہ جہاد کناں، اللہ راہ بلے جہاد کناں منی چک۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی شان چہ یک چکے نہ دا، یک چکے داتے آ ہم آ ہستیں بیماریں چکے آ۔ تو سبب چیا؟ یعنی انشاءاللہ آئی ذہنا چہ دراتک۔ تو انشاءاللہ برکت ہمیں ڈولا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر انشاءاللہ یہ بگوشتیں، گڑا درستاں چہ اللہ تعالی اے اولاد داتگا۔ تو چمو واسطہ انسان ہر وتی کار تہا، وتی رزق تہا، وتی عبادت تہا، وتی ہدایت تہا، وتی علم تہا، وتی درستیں چیزانی تہا، ای چیزا حاضر بی، بی ہر وقتا یہ ذہن اللہ چہ بے حال مبی، اللہ چہ مدد بلوٹی۔ ایاک نعبد و ایاک نستعین۔ ادا مارا ہمیں چیز اشارہ ہیں اور ہمیں چیز گوشگا ہیں کہ ما درست محتاج ہیں اللہ ہیں۔ ہچ ڈولا ما اللہ رب العالمین چہ یعنی بے پرواہ بیت نہ کنیں۔ اللہ رب العالمین ما ذرہ ذرہ محتاج ہیں۔ ہمیں پیما ایاک نعبد و ایاک نستعین، ادا ای چیزا ہمارا گشتگوں کہ وقتی کہ ما درو اللہ محتاج ہیں، حتیٰ کہ عبادت تہا، توفیق تہا، ہدایت تہا، عملانی تہا، نماز تہا، رزق تہا، درستیں چیزاں، گڑا بایدیں مردم وتی عبادتانی سرا، وتی دینداری سرا عجب و تکبر مکن۔ دل تہا ای مزنی میتے۔ اور ای نیکیں صالحینانی انچک پیسر ما ذکر کو، نیکیں مردمانی گناہاں چی یک گناہ ہمشیں۔ پرچے کہ وقتی مردم نیک بی تو ای دل توکا باز عجب کے، مزنی کے کہ من چو نماز واناں، من چو زکات دیاں، من چو صدقہ و خیرات کناں، من چو قرآن تلاوت کناں، من چو سکگاں، من چو یعنی جماعت گوناں۔ تو اشی وجہ چہ عجب و مزنی دل تہا کہتے انسان اعمال برباد باں۔ حدیث است، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دو سنگت تاں ودمتا، یک سکیں عبادت گزاریا، یک چو گناہگاریا، گناہ بیچایا چے۔ ہمیں عبادت گزارا ہر وقتا نصیحت کو کہ اللہ بندہ، اللہ چے بترس، اے گناہاں، اے چیزاں، کاراں یلہ دے، اللہ معصیت نافرمانی یلہ دے۔ گڑا ہمیں ڈولا آئیا ہر وقتا ہمیں وصیت کو۔ تو ای مزنیں عبادت گزاریا۔ آخریا آئی ہمیں گوش، واللہ لا یغفر اللہ لک۔ اللہ تعالی ترا نہ بخشیت۔ اللہ ترا نہ بخشیت۔ یعنی دل توکا وتی عبادت مسن سمجھتا اور آئیے کم سمجھتا۔ اور ہمیں قسم ہوا کہ اللہ ترا نہ بخشی۔ ما زبان سر باز بر انچو گوشیں کہ اللہ اشیا اللہ نہ بخشی، فلانیا اشیا اللہ جنت نہ با، فلانیا۔ اے درو چی ای ہنچیں خطرناک عملے کہ اللہ رب العالمین نادوستیں۔ چم واسطہ اللہ رب العالمین نبی صلی اللہ علیہ وسلم فرمائند وقتی کہ آہاں قیامت روچا آ زندگ کن، گڑا ہما مردم کہ نیک صالح آئی عمل ہمیں وجہ چہ برباد بی۔ من تو کہیں کہ ما گوشیں اللہ نہ بخشی، اللہ غفور الرحیم ہے۔ اللہ رب العالمین تو نہ زانے کہ اے بندہ ہنی گناہگارے، اللہ یہ توفیق دان، نصیب کن، توبہ بیت، استغفار بیت، اللہ تعالی یہ بخشی پدا۔ اللہ تعالی بخشوکے، اللہ تعالی مہربانے۔ چم واسطہ انسان وتی اعمالانی سرا فخر اور کہ استیں مزن وترا بایدیں محسوس مکن اور ہمیں وقت، ہر وقت وترا اللہ محتاج بسمجھی۔ ایاک نعبد و ایاک نستعین۔ ہمیں پیما ادا ای چیز ہوں مارا، اے آیات ہمیں چیزا گوشاں کہ ما وتی قوت سرا ہم اعتماد مکنیں۔ قوت، وتی جیش، وتی مال، وتی دنیا، وتی صحت، اے درو اللہ نیمگا ہیں۔ چم واسطہ ہر وقت انسان اللہ رب العالمین محتاج بی۔ دیما اللہ جل جلالہ فرمان، اهدنا الصراط المستقیم۔ تو انشاءاللہ اے دیم مجلس بیان با۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔